السلام عليكم. دونك في هذا الفيديو غادي نحاول نشرح لكم يعني واحد الطريقة باش نتأكدوا من هاد لي فورمول تريغونوميتريك. دونك هاد لي فورمول تريغونوميتريك كيكون صعيب الإنسان باش يشدهم، ولكن نورمالمون خصهم يتحفظوا، يعني خصهم يتحفظوا على ظهر قلب، ولكن ما فيها باس إلا كان بنادم عنده شي شك ولا شي حاجة، سيرتو في النهار ديال الامتحان بنادم كيتلف شي شويه كيقول لك هادي واش نيت فري ولا لا، واش نيت عاقد على ديك العلاقه، واش هي هاديك ولا ماشي هي هاديك. دونك عندك هاد نعطيك شي طرق باش بنادم يكون ساهل عليه باش يفيريفي ديك العلاقه واش صحيحه ولا لا. دونك ننطلقوا من لا ريبريزونطاسيون كومبلكس دو اي تيتا qui est égal à cosinus θ cosinus θ plus i sinus θ. نفس الشيء بالنسبة ل i de moins i θ est égal à cosinus θ moins i sinus de θ. دونك هاد العلاقة الأولى مع العلاقة الثانية إلا جمعناهم واحد زائد جوج اش كيعطينا e de i θ plus e de moins i θ est égal 2 cosinus de θ plus cos de θ est égal à 2 cosinus de θ. I de sinus θ moins I sinus θ est égal à 0. Donc كيعطينا cosinus θ est égal E de moins I θ plus E de moins I θ sur 2. إذا درنا الغولاسيون الأولى ناقص الغولاسيون الثانية، يعني E de I θ moins E de moins I θ est égal cosinus θ moins cos θ est égal à 0. I sinus θ moins I sinus θ est égal à 2 2i sinus de θ كيعطينا sinus de θ est égal à E moins θ moins E de moins I θ sur 2i. دونك العلاقة الثالثة العلاقة الرابعة، إلا درنا كوسينوس θ نعوضوها ب A أو B. دونك إلا عندنا كوسينوس باغ إكزومبل cosinus A multiplié par cosinus de B. اش كيعطينا E de I de A plus E de moins IA sur 2 multiplié par E de moins I, E de IP plus E de moins IP sur 2. يعني كلشي sur 2. اش كيعطينا E de IA fois I de IP plus E de IA multiplié par I de P plus E de moins I fois E de IP plus E de moins I A fois E de moins I B. Donc sur 4. اش كتعطينا هادي E de moins E de I fois A plus B plus E de I A moins B plus E de moins I A moins B plus E de moins I A plus
P sur 4. Donc, هادي دابا بحال هادي، هادي مع هادي، دونك هادي مع هادي كيعطيونا الكوسينوس، دونك هادي مع هادي كيعطينا الكوسينوس دو A plus B، bien sûr على sur 2. Donc عندنا un demi de cosinus de A plus B plus هادي مع هادي كتعطينا حتى هي الكوسينوس دو A moins B. Donc عندنا cosinus de A fois cosinus de B est égal donc هادي la formule 5.